ايبا، تفضل، تمرات. اوه، شكرا. العفو. جرب جرب محمد. انا قاعد اشرب عصير. اقول لك، حاطين العود هذا عشان تمسك التمرة فيه ولا شنو؟ هذا لا لا، ما ركزت. هذا ما ركزت. ايه، ايش رايك يبا؟ شكرا. العفو العفو. يفرح ان شاء الله. بحضورك. والله محمد لعب فيني لعب. تبيها يعني كمبيوتركم هذه داخل. إيه، بس حلوة يعني، مساحتها هذا كبيرة. بس حلوة يعني، تذكرك بالمزارع الريفية، عرفت؟ بيت حلو يسارك. مساحة، كل واحد عنده مساحة كبيرة. ايوه، لان هذه منطقة شوي بعيدة عن المدينة يعني، بس حلوة والله. ما اعتقد فيها مدينة دي. عندك مساحة ما تخاف منها. ترى تابعة لمدينتنا هذه. إيه. بس عنده سيارات قديمة، هذا اللي على اليمين. والله ودك تجيب ربعنا كلهم هني، كل واحد تعطيه بيت يستانسون. اجواء الصيف حلوة. هذا شالات البيت، شالات حديقته. اي، ما شاء الله تبارك الرحمن. نظافة. وين تلقى لك بيت؟ والله يكون فيها. ترى حلو من تسكنها يبا هني. ايه. احفظها يومين ثلاثة. ثلاثة. إيه. قريبة ترى، حمد، كم؟ 10 دقائق عن بيتنا؟ لا، 5. 5 دقائق بالسيارة؟ 5 7 دقائق حوالي. ما شاء الله. 5 دقائق Superstore اللي بال east. ايه. حده. صح. ما تدري وين تروح. نظام حلو، شوف نظام واحد. ايه. في قسمين، في قسم المزرعة وبيت، وقسم بس البيوت، مو مقسومة هذه المنطقة، يعني صايرة قسمين. هذا وقت الغروب، يا سلام، شوف يبا الغروب شلون. وقت الغروب حلو يبا. ايوه. شوف الشمس على يمينك. إيه. تو قامت تغيب. مدري هي مزروعة الارض. اي، خضار لا لا، مو مزروعة، هذا خضار طبيعي. اوه، خيول على اليسار. إيه. السلام عليكم، تحياتي، شلونك؟ كيف الشباب وياي اليوم؟ شلونك؟ شو الاخبار؟ طيبين؟ ورحمة الله وبركاته. ما شاء الله. اخباركم؟ طيبين؟ شلونك؟ اخبارك؟ وينك انت؟ والله بشر، اليوم طلعت اليوم على 7، 7:30. وهذا التمر اللي نجيبه دائما ايوه؟ ثاني، شوف الكويت وين ما تروح، مخبز لو مطعم كباب. لا. بعدين يحبون خلص اليوم. إيه. خلينا نشوف والله، خلينا نصور، والله ما شاء الله. وراك عشوية لازم. ها؟ وراك عشوية ما تبي. ايه، لا. الفطاير على الطاير، أيوة. صراحة لكم ملاحظة هامة جدا. هذا قسم العيش، ما شاء الله تبارك الرحمن. هذا بسمتي كم؟ 4 كيلو و54، 35 و99 دولار. النوع هذا 16 99. هذا ب 16 دولار. رنج انواع هذه ما اعرفها، بس هذا سعرها 16 دولار. هذا تمر الخلاص الفاخر، الكرتون كرتون كامل ب67 و99 سنت. ايه، نبي ناخذ كرتون للوالد. وهني هذا قسم اللحم العربي، سعر الربع كيلو تقريبا يصير ب9 دولار الربع كيلو، عندكم الحساب. طبعا هذا قسم الحلويات، نشوف هذا معمول تمر أغاتي كم؟ 26 دولار. ما شاء الله تبارك الرحمن. هذا النوع الثاني 28 99 سنت. نجي قسم التمور، التمر هذا بدون نوى 7 دولار. تمور درة المدينة الفاخرة ب10 دولار، 9 دولار 99 سنت. درة المدينة 11 دولار و99 سنت. أسعار مناسبة ما شاء الله ورخيصة عندهم. هذه مخلوطة سعرها 10 دولار. هذا هدية من أبو طيبة، أكرمنا بهالمشروب الطيب. سلمنا على معلم. غالي، نشوفك على خير. بالله سلمنا على معلم. يوسف، بارك الله. اي والله، قول يسلم عليكم الصلاه. بارك الله فيك. السلام عليكم. من لا راقبة شو اسمه؟ نقوع. شو اليوم ممطرة عندنا.